جاني رات رهي پوء ڳالهيون. اي تماچي پٽ خوش چاڪ چڱو ڀلو ٻيو سڀ خير ڏي حال احوال. ليٽ ڪئي. ٻه ڪلاڪ ٽرين ليٽ ٿي وئي. ٻه ڪلاڪ ٽرين ليٽ ٿي وئي. مون تنهنجو انتظار ڪري ڪري اڄ ٿڪجي پيو. ماني ٻاني کائي هي هاڻي سوچان پيو تڙ تي وڃان. دير ٿي وئي مون کي وڃڻو هو ڪنهن پاسي. ٻيو ڏي حال احوال. ماني ٻاني ته کائي آيو هوندين تون. ها سر. ها مان کائي آيو آهيان نه. پڪي ڳالهه نه. ڀلا ڏي حال احوال منهنجي لاء پاڻي ٻاڻي کڻي آئين. اڙي چاچا تڪڙ ۾ ڳوٺان نڪتس ڳالهه خبر ئي نه پئي ذهن مان نڪري وئي. پاڻي ڪونه کڻي آيو آهين. هيڏي ڏي مون کي پاڻي. پاڻي توکي خبر آهي ڪراچي ۾ ڪيڏو مهانگو آهي. مان وڃان ٿو تڙ تون ويهه هتي. پاڻي ئي ڪونه کڻي آيو آهين. هڪ انسان بنايا مين ڪو انسان بنايا مين ڪو هڪ انسان بنايا مين ڪو انسان بنايا. ۽ تون ٻڌاء حميد کان طلاق جو مطالبو ڪيو يا نرگس پنهنجي بي نوري تي ائين ئي هزارين سال ويهي روئيندي رهندي؟ ائين به ناهي. منهنجي روئڻ جا ڏينهن هاڻي ويا. واهه. هاڻي روئڻ جي باري هن جي آهي. گڊ. اها ٿي نه مردن واري ڳالهه. هاڻي تون به هن کي مرد ٿي ڏيکار. ۽ ڳالهه ٻڌ. طلاق وٺيس پر خالي هٿ نه. هن کي چويس ته هي گهر تنهنجي نالي تي ڪري. هو ته هونئن ئي ان ڳالهه کي اوپن ڪرڻ کان گهٻرائي ٿو ۽ تون ان ڳالهه جو ڀرپور فائدو وٺ ۽ هن کي چويس ته مان ڪورٽ ۾ وڃي طلاق وٺندم پوء چاهي دنيا کي خبر پوي ته پوي. صحيح چيو نه مان؟ ۽ گهٻرائي نه، مان توسان گڏ آهيان نه. مان به اهو ئي ڊسائيڊ ڪيو آهي ته ڪجهه ڏينهن ۾ هن سان ملي ڪري هن کي ٻڌائي ڇڏيندس ته منهنجي زندگي جو سفر هاڻي ون وي تي آهي، no turning no reverse back. Good.